السلام علیکم۔ سوالی، لا الہ الا اللہ ءِ معنی چی انت؟ درستیں مسلمان گوشاں لا الہ الا اللہ و گیشتریں مسلمان اے کلمت ءِ معنی ءَ نزاناں۔ لا الہ، تو گوشے لا الہ، نیست معبود، الا اللہ، بغیر اللہ۔ اے کلمت ءِ معنی ہمیشیں، لا الہ الا اللہ، تو گوشے آئی ءِ معنی ایشیں، بزاں یکیں معبود برحق اللہ ایں، یکیں عبادت ءِ مستحق اللہ ایں۔ بزاں ہرچی کہ عبادت ہستاں، آ درو اللہ ءِ واسطہ ایں۔ روچگی، نماز، دعا، قول کنگ، پس ءِ کشگ، ہرچی کہ عبادت ہستاں، آیاں خالص اللہ ءِ واسطہ بکن، دگہ کس ءَ اللہ ءَ گوں شریک مکن۔ نی گڑا مردم مسلمان بی۔ شریں آ مردم کہ گوشی لا الہ الا اللہ، بلے توار پر کن بغیر اللہ ءَ، گوشی مثال یا حسین، یا عبدالقادر جیلانی، توار پر کنت، مثال بغیر اللہ ءَ دعائی لوٹی، یا کہ قول کن بغیر اللہ ءِ واسطہ، قول کنتیں زیارتانی واسطہ، من رواں زیارت ءِ سرا، من قول کتا پسی کشاں، یا کہ وتی چک ءِ سرا ہمودا سایاں، یا کہ من زیارت ءَ رواں اودا بزاں چیز بہر کناں، ورگ بہر کناں۔ اگاں ترسیت بغیر اللہ ءِ کرا، گوشی مثال، ما ادنا پلان زیارت ءِ نام ءَ مگرے، آ بلکہ مارا نقصان داں، آ پیر ءِ نام ءَ مگرے، آ مارا اش کن۔ اے درو شرک اں۔ آ مردم اگہ اے چیزاں کن، آئی ءَ لا الہ الا اللہ دردا نہ وا و آئی ءَ مسلمان بی گوشگ نہ بی۔ درستیں عبادتاں اشاں اللہ ءِ واسطہ بکن۔ اے کلمت ءِ معنی ہمیشی۔